أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واو لام زبر ول، فاتا زبر فت، والفتح حا پیش حو، والفتح وقفا، والفتح واو لام زبر ول، عين صاد زبر عص، والعصر را زير ري، والعصر وقفا، والعصر ميم زير مي، نون لام زبر نل، من ميم عين پیش مع، صاد زير صي، من المعصي، را كرا زبر را، تا زير تي، من المعصرات، وقفا، من المعصرات ميم زبر مع، عين لام زبر عل، معل، عين سين پیش عس، مع العسر را زير ري، مع العسر وقفا، مع العسر ميم لام زبر مل، قاف ألف زبر قا، ملقى، را زير ري، ملقاري، عين زبر ع، ملقارعة، تا پیش تو، ملقارعة وقفا، ملقارعة واو زبر و، همزة زير إي، وإي، ذال لام زبر ذل، وإذل ميم واو زبر مو، وإذا المو، همزة الٹا پیش او، وإذا الموء، دال زبر د، وإذا الموءودة، تا پیش تو، وإذا الموءودة وقفا، وإذا الموءودة يا نون زبر ين، ظا پیش ظو، ينظو، را لام پیش رل، ينظر، ميم را زبر مر، ينظر المر، همزة پیش او، ينظر المرء وقفا، ينظر المرء كاف لام زبر كل، فا زبر فا، را ألف زبر را، شين زير شي، كالشين لام زير شل، كالفراشل ميم با زبر مب، ثا واو پیش ثو، ثا زير ثي، كالفراش المبثوث وقفا، كالفراش المبثوث كاف لام زبر كل، عين ها زير عه، كالعه نون لام زبر نل، كالعهن ميم نون زبر من، فا ميم نون زبر من، فا واو پیش فو، شين زير شي، كالعهن المنفوش وقفا، كالعهن المنفوش। यहाँ तक हमारा हिज्जे में हो गया। अब हम इसको रमा में पढ़ेंगे। देखिए, वल्फत्हु वक़्फ़न, वल्फत्ह, वल्अस्रि वक़्फ़न, वल्अस्र, मिनल मुअस्सिराति वक़्फ़न, मिनल मुअस्सिरात, मअल उस्रि वक़्फ़न, मअल उस्र,
मल क़ारिअतु वक़फ़न मल क़ारिअ व इज़ल मौऊदतु वक़फ़न व इज़ल मौऊदा यंज़ुरुल मर्उ वक़फ़न यंज़ुरुल मर्उ कल फ़राशिल मबसूसी वक़फ़न कल फ़राशिल मबसूस कल इह्निल मंफूशी वक़फ़न कल इह्निल मंफूश। अगर आप तजवीद के साथ और तफसीर के साथ कुरान पाक को सीखना और समझना चाहते हैं तो आप इस चैनल को ज़रूर सब्सक्राइब कर लें। इंशाअल्लाह आपको बहुत फ़ायदा होगा। वस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।